جی ہاں، تیکوں ٻنھاں چا تے۔ آ لیبر ہی مڑ لڳی کھڑی ہے، اللہ کرے کہ کوئی بندہ ہک آندا پئے۔ ݙیکھا دھاؤں کوں۔ کوئی روٹی پاݨی والی کروں ہا، غریب بندے ہیں۔ ݙیکھا آندا تاں پئے، اللہ خیر کریسی۔ مٹھا تھی، مٹھا، مٹھا، مٹھا۔ خیر ہووے۔ میں تاں کتھے شہر ویندا پیا۔ نہیں، توں اپݨا کم ݙسا۔ میرے یار سودے کی یار، لیبر لڳی کھڑی ہے، اوندے واسطے نا۔ خدا دا نام، اڳے تیرے میں سودے گھنے تے ٻہوں گندا کیتے، میں اڳاں ویندا پیا، میں اودے ویندا ہی کرنا۔ نہیں، میرے یار سودے گھدی پیا، میں میں نہ، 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 نہ۔ تاکہ بڑا گندا کیتے میں۔ بڑا کوئی خبیث بندہ ہے یار توں تاں۔ اڳے گھن آئے تاں اڄ پتہ نہیں، ہوا بڑے سی ٻیا کوئی۔ اللہ تنگ کریسی۔ بٹیا کاکا، بٹیا کاکا۔ کدھر آندا پیا؟ پنڈ موڑ۔ پنڈ موڑ تے؟ جی، جی۔ اچھا، اے میری لڳی پئی لیبر۔ کیسے جی؟ او چݨے گھر دے پاسے لیبر لڳی پئی تے۔ اچھا، کہیں ضرورت ہے میری؟ ہاں، نہیں، نہیں، لیبر تے نہیں، توں اݙے تے میں پیسے تک ݙے، میں واسطے سودے کی دیا، میں بھاڄی بݨاؤں گی شام دی روٹی۔ کیوں، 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 کیوں خرچے نہیں؟ فضول خرچے نہیں، پائے جو گئی شام دی، میں آہدے رہیا تھریشر والے نوں، شام تو میرے گھاٹے نگہت فساد، نگہت اس اخیر شام کیتی، ہݨ میں انہاں نوں روٹی کھواوݨی، ݙیہدا تے پئیں حالت، ݙیہدا پئیں۔ حالت تے ݙٹھی میں ہݨ تھریشر تاں، بھر جلدی آکھݨا، صبح۔ تھریشر تاں میں کیویں کلو گھنے آ، سادی توری ہے نا۔ او تے 400 لڳے پئے، شکور ہے پاوڑی کو۔ 400 توں کلو؟ جی ہاں۔ سادی توری دا؟ جی ہاں۔ اچھا، توں ایویں کریں۔ میں ابھا ہاں، اچھا۔ 700 دے کیڑھے کیڑھے؟ میں ہاں پتہ غریب، ست بندے 7.5 روپیاں دیاں توں گھدیاں وے سادیاں توریاں۔ اچھا، 7.5 روپیاں دیاں؟ ہاں۔ کنوں گھنساں؟ میں تیکوں ݙینداں پیسے۔ اچھا۔ 7.5 دیاں او گھنے چا، 2 روپے دے ٹماٹر چا گھنے۔ اچھا۔ تے 5 دا ٹماٹر 700 روپے دا کلو لڳا کھڑا ہے۔ تے مہنگائی ہے بھائی۔ میں تے 2 روپے دا ناں منگیندا پیا، میں کٹ کے بعد 30 ݙیسیں، او جیڑھی میں او ݙینا ودا ہے۔ جتنی ݙیسیں تے 2 روپے دا او گھنے، ٹماٹر گھنے چا، ایویں 5 دا پٹرول پواویں چا، خیر پٹرول مسئلہ کائنی۔ اچھا۔ 5 روپے دا پٹرول سٹاویں بچن تی نال، ہیں؟ اچھا، والا ٹھیک ہے۔ ہاں، والا سی، اڳے ہݨ سستا ہی تھیا کھڑا ہے۔ اچھا یار، توں آ تے گوشت کے منگا گھنوں نا۔ گوشت دی وات توں ایویں ہک ادھی ٻوٹی تے گزارا کرے نے۔ نہیں۔ او 20 دا کریندے اچ گوشت۔ 20 دا؟ ہاں۔ نہ کر ظلم اپݨے اتے۔ پر لیبر 20 روپے۔ اللہ اکبر، لا حول ولا قوۃ۔ اوئے، لالا، زیادہ ہے، گھٹ کر۔ ست بندے لیبر دے، اٹھ آئے کھڑے۔ یار، ساݙی لیبر میں تری گھن آئے 15 روپے دا تے ٻہوں تھی ڳئے۔ 20 روپے آ۔ 15 دا خدا نال گزارا کر۔ توں نا ایویں کر۔ 20 دا گوشت کیتی آ۔ اچھا، 20 دا؟ ہاں، 20 دا۔ تے میرے ناں تے لکھاویں چا، میرا کھاتہ چلدا پیا۔ او چاچا، میں جو اونوں آکھاں، او تے میرے گھاٹے پئے سو۔ کون ہے تے؟ میں تیرا ناں کیڑھا ہے؟ میں ناں تے حوالہ۔ تو اڳے کم ہی بڑا اڳے گھندا نہیں رہندا یار، میں تے ناں ہے، او تاں ناں پہچاݨ ہے اپݨی۔ کم ہی بڑا اڳے تے او 5 دے ٹماٹر گھن آیا اڄ تے۔ اچھا، ویسے تیری ہوسی پہچاݨ، یہ روپیہ اٹھانیاں مانائیاں۔ ہاں، انہاں دی قدر کیتی کرو پیسوں دی۔ اچھا، ایویں توں گوشت گھن کے آوݨ کرے تھے نا۔ اچھا۔ ہاں۔ چلو، میں ویندا رہ گھناں۔ ہاں، ٹھیک۔ توں کھتری میں ٹکنا آئے تو عزت کراؤں رہے۔ نہیں، او بڑا عزت میں دے دے بݨ ڳئی۔ ہاں، گھن کے آوݨ کر۔ ٹھیک ہے، لا چھوڑ۔ ہاں، ٹھیک ہے، میں لا چھوڑ۔ اے جے ترکا نہ رکھ پیا، چنڳا نہیں۔ چاچا بات۔ ہاں، ٹھیک، ٹھیک۔ سودے گھن آئے میرے۔ ہاں؟ سودے میں گھن آواں، تیں بغیر تاں او کار کیتی میں نا۔ ہاں؟ تیں آکھے 2 روپے توریاں۔ او جو بُجھے مینوں مارݨ لڳ ڳئی۔ تھوڑا جیہا اتوں توں کھچاں تاں ݙے۔ او کھچاں تاں ݙے۔ لعنتی یار، تیں مینوں بے عزت کرا ݙتا۔ میں اڳے گھندا رہندا یار۔ توں کتھاں گھندا رہندا؟ توں تاں یار، اے توں تاں میں ڈرامہ، میں اڳے سودے گھندا رہندا یار۔ یار، گزارا نہیں تھیندا۔ میں اڳے گھندا رہندا سودے یار، گزارا۔ لعنتی یار۔ اے جیڑھی تاں کان والی منتری نا۔ ڳالھ سݨ۔ لیئر ککڑی ہے تیرے کول؟ لیئر ہے۔ ہے نا چٹیاں؟ ہے نا۔ انہاں دے ایݙا ایݙا انڈا ہوندا، ہک انڈا ادھ پا دا۔ ایݙا اپݨا انڈا ہوندا۔ چار انڈے چا بھن۔ اچھا۔ بھاڄی چا بݨا تے کھوا۔ اوئے، ایہ تھپا تے پہلے مارنیاں چا میں کوں، لالا تاں میرا مسئلہ حل کر ݙتے۔ ایہ چار تھپا پہلے نہ مار سڳدا۔ ہݨ چاہ ݙیویں آنے سارے بھانج تے۔ ہاں، میں آملیٹ بݨا، آملیٹ۔ ہاں، ہاں، چاکلیٹ۔ ایہ چار تھپا پہلے ماریاں ہوندیاں چا۔ ٹھیک ہے، ٹھیک ہے، چل، چل۔ اچھا۔ ایہ تھوڑیاں چنڳیاں سی، لیکن ایہ ڳالھ منݨ دے ایمان ہے، بندہ ایماندار آوی تے ہک تے ݙوجھا سیاݨا وݙا۔ ایہ چار تھپا پہلے ماریاں چا، گھر ونڄ کے انڈے بݨاواں چا، لیبری وی خوش تھی ویسے۔ خیر، درد، ہاں؟ خون واندا ہوتا ہے، اچھا خیر ہے۔ بہرحال گھتیاں چنڳیاں سی۔ بندہ ٹھیک ہے، غیرت مند انسان ہے، غیرت مند۔ میں بھڑساں سہی، بدلہ تاں گھنساں انڈاں والا۔ تک صلاح ٻہوں ݙتی، میں پرے راہوݨ ݙیواں۔ ڈھولا وے، او ٻہوں سوہݨا ودا لڳنا ہے۔ ڈھولا وے، ݙس کتھے۔